حق کن ہو کے شک کن شانداں، رستہ جوڑ اکھوڑ اڑانداں۔ رستہ جوڑ اکھوڑ اڑانداں، میں او فرد فقیر جہاں دا، در سادات دا بردہ بانداں، بندہ بے شک سکھݨے ناں دا، کہیں کوں پݙداں، کہیں کوں بھانداں۔ بڑی مہربانی، بھلا تھیوے۔ میں ولا عرض کریناں، حق کن ہو کے شک کن شانداں، رستہ جوڑ اکھوڑ اڑانداں۔ میں او فرد فقیر جہاں دا، در سادات دا بردہ بانداں۔ بندہ بے شک سکھݨے ناں دا، کہیں کوں پݙداں، کہیں کوں بھانداں، جتھاں وینداں، جتھاں آنداں، رزق رسول دے پتر دا کھانداں۔ مالک، بڑی مہربانی۔ جتھاں وینداں، میں او فرد فقیر جہاں دا، در سادات دا بردہ بانداں۔ بندہ بے شک سکھݨے ناں دا، کہیں کوں پݙداں، کہیں کوں بھانداں، جتھاں وینداں، جتھاں آنداں، رزق رسول دے پتر دا کھانداں۔ جیرلے ݙیکھاں مونجھاں مانداں، ناد علی دا ورد کمانداں۔ اے حق دی کنگݨی ہتھ پائی رکھداں، کوڑ دے نک اچ نتھ پائی رکھداں۔ کتنے وݙے کمال ہن کلھے حسین دے، راہندی ہے رب دی ذات وی رلے حسین دے۔ راہندی ہے رب دی ذات وی رلے حسین دے۔ دانشوریں دی شان دا کوئی علم نہیں میکوں۔ دانشوریں دی شان دا کوئی علم نہیں میکوں، جھلی ودن جہان کوں جھلے حسین دے۔ ازل دی ابتدا توں انتہا تائیں ڳالھ آ ڳئی ہے، توجہ چاہنداں۔ شروع بندے کنوں تھئی ہئی، خدا تائیں ڳالھ آ ڳئی ہے۔ ازل دی ابتدا توں انتہا تائیں ڳالھ آ ڳئی ہے۔ شروع بندے کنوں تھئی ہئی، خدا تائیں ڳالھ آ ڳئی ہے۔ شعر پڑھدا پیاں، خدا ممکن ہے وت کہیں اپݨے مظہر دو آ نکلے۔ خدا ممکن ہے وت کہیں اپݨے مظہر دو آ نکلے، اور نبی دے ہم نوا توں بے نوا تائیں ڳالھ آ ڳئی ہے۔